በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በክርስቶስ ክርስቲያን በወልድ ወልዳን መንፈስ ቅዱስ መንፈሳውን ተሰሚሆም በአርባአን በሰማንያን ከባብራ ከስላሴ ከማህፀን ዮርዳኖስ ወልድነት እግዚአብሔር አምላክ ዘተዋሃብኩም ስድራ እግዚአብሔር አአብዘልኹም ወስፍራ ከመይትቅንዩ ከመይትጽንሑ አሜን። ናይ አምላክና ቅዱስ እግዚአብሔር ስም በአና ብድኹማት ፍጥረቱ ዝኸበረን ዝተበስገነን ይኹን። ናይ ጸጋ ምንጪ ናይ ኩላትና ደረርታህልና ናይ ኣዴና ናይ ቅድስተ ቅዱሳን ናይ ቅድስተ ድንግል ማርያም ጸሎትን ምልጃን ምስኩላትና ይኹን። ናይ ኩሎም ሕርያኑ ቅዱሳኑ ሰማዕታቱ በረከትን ምልጃን ምስኩላትና ይኹን። እምበኣርከስ ሎም መዓንቲ ከም ናይ ኣምላኽና ቅዱስ እግዚኣብሔር ፍቓድ ካባኹም ካብ ተኸታተልትና ዝመፀ ሕቶ መልሲ ሒዝናልኩም መፂና ኣለና። እቲ ሕቶ እንታይ እዩ ዝብል፣ ኣብ ጸሎት ግዜ ናይ ዝሙት ሓሳባት እንዳመፀ ጸሎተይ ክጽሊ ኣይከኣልኩን፣ ብዙሕ ግዜ ደጋጊመ ግን ክገድፈኒ ኣይከኣለን፣ ስለዚ ሓሳብኩም ለግሱኒ ዝብል እዩ። እዚ ሕቶ ካብ ብዙሓት ሰባት ብተደጋጋሚ ስለ ዝመፀ ቀዳምነት ሂብና ክንምልሶ ተገዲድና ኣለና። ብዙሕ ሕቶ እዩ ዝመፀና ዘሎ፣ ንሕና እውን ከከም ኣድላይነቱ ቀዳምነት ዝግብኦ እንዳሃብና ክንምልሰልኩም ክንፍትን ኢና። ኣብ ንፅልየሉ ግዜ ናይ ዝሙት ሓሳባት ወይ ድማ ናይ ዝሙት ክፉእ ሓሳባት ኣብ ደቂ ኣንስትዮን ኣብ ደቂ ተባዕትዮን ከይፈላለየ ብማዕረ ኣብ መብዛሕትኡ ሰባት ዘጋጥም እዩ። ኣብ ፀሎት ብኸመይ ናይ ዝሙት ሓሳባት ቅጅል ክብለና ይኽእል ወይ ድማ ናይ ዝሙት ሓሳባት ኣብ ኣእምሮና ክመፅእ ይኽእል ንዝብል ካብዚ ሓሊፉ እውን ንፀሎትና ረሲዑ ሰብነትና ብፍትወት ከም ንቃፀል ናይ ዝሙት ምስልታት እንዳረኣየ ዝሓለፍናዮ ወይ እውን እንምንዮ ኣብ ቅድሜና እንዳምፀአ ናብ ዘይተደለየ ስምዒታትና ብምልዕዓል እንፍተነሉ ናይ ኣጋንንቲ እቲ ቀንዲ መሳርሖም እዩ ማለት እዩ። እዚ ነገር እዚ ብምግባሮም ኣጋንንቲ እንታይ ይጥቀሙ ንዝብል ክልተ ነገር ክጥቀሙ ይኽእሉ እዮም። እቲ ቀዳማይ ናይ ዝሙት ፊልምታት ብምርኣይ ወይ እውን ናይ ምርኣይ ልምዲ ዘለዎ ሰብ ናይ ዝሙት ኣጋንንቲ እዮም ዝፍትንዎ። እዚ ናይ ዝሙት መንፈስ ብዝተፈላለየ መንገዲ ናብ ውሽጥና ክኣቱ ይኽእል እዩ። ብፍላይ ናይ ፆታዊ ርክብ ፊልምታት ብምርኣይ፣ ንስምዒታትና ቀስቀስቲ ዝኾኑ ስእልታት ብምርኣይ፣ ልበ ወለዳት ነንብብን ንርኢን እንተደኣ ኮይና እቲ መንፈስ ብቐሊሉ ኣብ ውሽጥና ብምእታው ናብ ዝሙት ብምድፍፋ ካብዚ ሓሊፉ እውን በዚ ዝሙት ክሳብ ንቃፀል ክገብረና ይኽእል እዩ ማለት እዩ። ብዙሓት ሰባት ናይ ዝሙት ፊልምታት ምርኣይን ንዝሙት ዘለዓሉ ፅሑፋት ምንባብ ሓጢኣት ከም ዝኾነን ናብ ተግባርን ናብ ሓሳብን ሓጢኣት ከም ዝመርሓና ንፈልጥ ኢና። ሓደ ሰባት ዘይቅዱሳት ግን ናይ ዝሙት ፊልምታት ምርኣይ እንታይ ፀገም ኣለዎ ክብሉ ይስምዓዮም፣ እንታይ ጉድኣት ኣለዎ ዝብሉ ፅዩፍ ዝኾነ ሓሳባት ዝዛረቡ ኣለው። ቅዱስ መፅሓፍና ግን ይትረፍዶ ብቪድዮ ዝተሰርሐ ስምዒትካ ዘላዓል ፊልም ምርኣይ ተሪፉ ሲ እንታይ ይብለና? ኣብ ማቴዎስ ምዕራፍ 5 ፍቕዲ 28 ጎታናን ኣምላኽናን መድሃይናን ኢየሱስ ክርስቶስ ኣነ ግን ንጓል ኣንስተይቲ ርእዩ ዝተመነያ ኩሉ ብልቡ ፈፂሙ ኣብኣ ዘመወ እብለኩም ኣለኹ ይብለና። ርእዩ ዝተመነየ ኣብኣ ፈፂሙ ከም ዝዘመወ ከም ዝሙት ከም ዝቁፀር ኣምላኽና መድሃይናን ኢየሱስ ክርስቶስ ነይሩና እዩ። እምበኣርከስ እስከ በዓልና ንፍረዳ፣ ንነፍስና በዓልና ንግምግማ። ናይ ፆታዊ ርክብ ፊልምታት ርእዩ ብፍትወት ካብ ምቅፃልን ኣብ መገዲ ብዓይንና ርኢና ካብ ምምናይ ዓይና እዩ እቲ ዝኸፍአ ሓጢኣት። እዚ እኮ እዩ ነዚ መንእሰይን ነዚ ትውልድን ፀረ ቅድስና ዝኾኖ ፀረ ንፅህና ዝኾኖ ምስ እግዚኣብሔር ኣምላክ ህብረት ከይህልዎ ቅድስና ከይህልዎ
نصحنا خيلو صرى قدسنا زخونو نابزنا يزموت بحري تحيلو موصع كسابز سعانو كمناي علتاوي تغبار سرهي يلو تتحيزو نابز عزقتي كاتو زغبرو نايت اتاو ركب فيلم تاعت بمر عيدو يكونن زرا اخو كتغبر كامبالدو ايكونن اتي مخبر زتوهابنا دنگلنانا نصحنانا انكون አፈቀዱን ድዚ ድርበዘሎ ነዚ ሰይጣናዊ ክፉ ልማድ ንምግዳፍ እርሜልና ንስሐ ተናሲህና ቅዱስ ቁርባኑን ተቀብልና መንፈሳዊን ንኸውል ግን እትሽዑ አውሽ ጥናአትዩ አድፊጡ ዝነበረ ናይ ዝሙታ ጋንንቲ አብ ግዜ ጸሎት ምንቅስቃስ ይጀምር ምፍል ላይ ምስቶም ቅድም ሕጂ ብዝሙት ዝተዓንቀፍናሎም ሰባት እንዳዝኻኸረ بخمي عينت سقاوي حاقوس كم زرخابنا بمزخغار بمرعي يفتننا نحناون نتي قديمنا زفت سمنا يو زموت نمر الساع كاب حلنانا نمر حق كلس مس جمرنا نسألوتنا زنقعنا نسألوتنا حديقنا نامر باش نعاتو حدا حدا قزيون كاب عاقمنا نلعالي مزخوون نزح حسابات نمر حق كنا معتب ويدماخنا معتب نخالينا بزيون نبوزوح قزي زي حسابات اندا تداقا قمة يربشنا نحناون عمانقو سألوتنا بنفتنو كفو حسابات اكزيابي راملاك نسألوتنا زقبالنا كساب زي مثلنا نشعرارن كنشنا انخالينا بزعبا ناي زموت عقاننتي كابالعالنا ناي زموت حسابات بحلنانان بلبنان كام حساب حاليفو ناب قلنا وسيب يأتوانايو ناب كم زعين الدرجة خبصحانا يخيليو اسكا نغرب قزين حفرتنا او قيدنا بزعبا قلنا وسيب كنقراكم بزي نايزموت منفس دفيت نايزموت حسابات قابلبنا مسن انقد نزي حساب كملم دين غبرو كابزين دحارون منالباتش زموت بتاقبار مفتسام تزيكوينو لنا وون تزيكي إلنا بتكبر زموت كسعرنا زيك على ناي زموت عقاننتي ناب قلة وسيب كم نودق قبرنا زموت مس انصار صوتاوي مفتسام تزيكي لنا بخال عزر عربا مالتيو قلة وسيب كنفتسام نخالينا مالتيو ناي زي قلة وسيب عفتسات سما عقاننتي فنو صوتاوي ركب زخونة في المتاعت بمرأي كنت قبرو يقبرنا عزيو عصيافي زخونا في المتاعت اندارعنا نزي قلة وسيب زبهان كن في تصمو يقبرنا قلة وسيب عبا وداتن عبا والدن بما عرز في تصم كفو حماميو عزيو كفو حماميو نتي حاقوس عب كن ديمس عنصار صوتا كركب زكال بعلخا نبعلخا نتي حاقوس نمركاب مدلاي مالتيو እቲ ዝገርም አዚው ዝገርም ነገር ንብዙሓ ሰባት ግለ ወሲብ ካብ ምግዳፍ ነዚ ነገር እዚ ካብ ምግዳፍ ንብዙሕ ዓመታት ክጥቀምዎ ካብ ዝፀንሑ ሓሽሽ ወይውን ወልፍታት ምግዳፍ ይቐሎ በዚ ሕማም ምስ ተለኽፉ ካብዚ ተግባር ንምርሓቅ ወይ ድማ ነዚ ተግባር ንምግዳፍ ኣዝዮም ይሽገሩ ምክንያቱም ኣጋንንቲ ንነዊሕ እዋን بزي نايلم دي حاطيات عسيرونا سلز ركب ننوح اوان مسانا سلز نبريو بلو سيب زفتسا كاب ملكفتي اغاننتي وينو ما اغاننتي اوشتنا مزدسر سيوم كاو حالفون كابازيو نحاطيات مدففار نقزيابير كام مدففار زمتسيو كاب ازيو تعبيت حاطيات زمصيو لبا املاك قدوس داويت ام مزمر داويتو مراف 19 فدي 13 نعاين باريخه بتعبيت حاطيات كيغبر حلوني ابل علي كي سلطنون اغتو شعو ملوك خون عبي حاطياتون اي كيغبرني ايي النا بمصلاي كاب زناي تعبيتن دفرتن زخونه نايلمد حاطيات كرحق يقبعنا داقماي نابز حاطيات كينملس
نابزتها قبار كاين ملس حانساب النحاورون نمقداف كنوسن يقبع النايو لما نايزموت عقاننتي متساهوتي خين خون بنصحة تحات ابنا نفسها باتنا نصحة ابونا انده تراقبنا كتصالي كنقد فو نزلنا قرزي نزلن دزي كاوانا كنرحق يقبع النايو بزعبا زكو الدي عبز قدسل من البات بسفح بزبالخ نزرار من خلينا تقال اي ناي اير عقاننتي قدمو مزعاتو عوشتنا مزلو ناي زموت منفس عقاننتاو ركب بمفتسا ناي اير عقاننتي ناي زموت حسابات مسلي بمفتسا يرينا ازيد ما نعانا عزيو كبيت فتنا يخوننا مغنياتهم ناي زموت عقاننتي بوشتي ناي اير عقاننتي بدقة ببرتوع سلازفتنونا داقن بزموت نايمو دا عدنا عزيو سفيح خون نبزحة يوسف نزموت ارميلو نحاوارو داقماي كيم اللسوو وسيلوم نسحاقاتيوم تقبلوم داقماي بزحمام زود كلو ويوان تحاتيوم نابتك ازم اللسوو كاب سقاو الدخام توساخي نلعلي اتي اوشتوم زلو ناي زموت عقاننتي ناي اير عقاننتي تساقيو ناي اير عقاننتي عمانقو تسلوتنا ناي زموت حسابات عمتيو مسار اينا كاب تمسوت اونا واتينا نابزل على سنبادن چنكتن نعاتو كاب تكبر حاتيات والا انت تقطبنا بحساب حاتيات كنودق اندا قبرة بسور اندا تواقع يجنقنا عبقزي تسلوت كاب عقن العلي بناي زموت حساب انت تفتنا نتا حساب كباخوم المرحق بمكلاس بسم عاملاخنا بسم ولاريتو بسم قدسانو اندا قصصكم نمس الله يفتن نمبر بفتسم عبق المجزي عبهير زموت ناي زموت حسابات اندا حسابكو نسألوتي اجزي عبير عاملاك اي سمعنن كان مبال ويون كابزبل اغان انتاو حساب ويون اغان انتاو وطمت كيت ودكو تاجيكم تصليو مخنياتم اغاننتي نزا حساب زي عبر اسينا خسرصو يخليون بقليلو مالتي بزم بزعبا زموت اند حسابكو كميلي اغزابير املاك حساباتي كسمعاني مزبل حساب نكن حسب كغبرونا سلازي خلو بفتصم بزنا غرزي تداهيلنا اغزابير املاك نصلوتنا اي سمعانا نيلنا سنبيدنا صلوتنا غديفنا كنقوارص يبلنا بانصارو دعا تاجينا بسم املاخنا انداكزصنا بسم املاخنا ياسركالخو يغسصكالخو بسم ولاديتو يغسصكالخو اندابلنا نصلوتنا تاجينا كنصلي زغبانا مخنياتوم اننت زدليو نغر تحاليو بتكبر حطيات تزيفصنا بحساب حطيات كساقيونا سلازخون منيتوم نصلوتنا فصيمنا كنقوارص ايغبانا نيو سدرا اغزابير ناي اير اغاننتي ندنا غلاوانون بفصم نزي زموت زبحال زي فلطو منم افلطو زي بلوم اب غزي صلوت يفتنو ميو متوم سغاوي فتنا زودقو بن بنصحا تحاطيوم كاب زودقو زتلعالو سبات ابا امرؤوم كم زحاسبو بمغبار بفلايكا بزي هيوت زحالفو محازو اوم زفلطو محازو اوم سبات ندحر حاليوم عبد تفلالي ان هيوت اقات اميتات زفلطو اوم سبات بمحساب بحساب اوم ناب اوم بمبسا بفتوت سقا كفتنوم يخاليو سلزي بزي خندهال يبلنا بزي كنشبر يبلنا مخنياتوم اب قدمتي نزموت انبر نزماويان زي تسال اقزيابير هاملاك قيمكم كمزلهم كتفلتو يقباكم اب قدمتي نحاطيات انبر نحاطيات انياتات زي تسيف اقزيابير هاملاك قيمكم كمزلهم ويم قيمكم تسليو كمزلهم كتفلتو يقباكم اغان انتي نعانا ندرك سبات كابتا قبار كساب بحا سبات بزموت كفتنونا كساقيونا يخوليوم ازي فتنانا اب قدمتي با اغان انت تفتنو بدبرب عوض زسعارة
አምላክናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ስለዚህ ሆነ ስለዚህ ፈልጦ አብ ግዜ ጸሎትና በንፍተነ ፈተና አብ ቅድመ እግዚአብሔር ከንሽ ቁረር ዘይሆነ ዝግባአና አውሽቲ እትከቢድ ፈተና ኾይና እንዳጸለና ነቲ ፈተና እንስዕረሉ ካብቲ ፈተና እንንጠሉ መዋጽኦ መምለጢ መንገዲ ምልማን እዩ ዝግባአና ስድራ እግዚአብሔር ቅዱስ አምላክና አብ ቅድሚኡ ንጸሎት ከምዝቆምና ስለዚህ ፈልጥ ለምንታይ ጠጠው ከምዝበልና ስለዚህ ረዳ ድኻምና ስለዚህ ፈልጥ ስለዚህ ጸሎት ምስ ጀመርና በቲ በአጋንንቲ ዝመጸ ፈተና ናይ ዝሙት ሐሳባት ንጸሎትና ዘርክስ ወይ ደማ ዘርስህ አይኮነን አጋንንቲ አብ ጸሎትና ናይ ዝሙት ሐሳባም ጽዮም አብ ጸሎትና እንተ ሐዋውሱና እትቅዱስን ሐያልን ዝኾነ እግዚአብሔር አምላክና ድማ ነትስርናይ ካብቲ ክርዳድ ዝፈል አምላኽ ይሞ ነትስርናይ ጸሎትና ነትስርናይ ጸሎትና ካብ ክርዳድ ናይ ዝሙት ሐሳባት በመፍላይ ጸጽዩን ነፊዩን ንባህሪኡ ዝሰማምኦ ጸሎትና ስለዝቅበል አብ ግዜ ጸሎት ናይ ዝሙት ሐሳብ ብስተፈላለየ መልከ እንተፈተነኩም ተጊህኩም ጸልዩ ጎይታ እቲ ንጹህን ቅዱስን ዝኾነ ጸሎትና ካብቲ በአጋንንቲ ሐሳባት እንዳመጸ ናይ አጋንንታው ሐሳባት እንዳመጸ ዝፍትነና ዘሎ ናይ ዝሙት ሐሳባት ምስ ጸሎትና እንደሐዋወሰ ዘሸግረና ዘሎ ሐሳባት እግዚአብሔር አምላክ ነቲ ንጹህ ዝኾነ ጸሎትና ፈልዩ ነቲ ክርዳድ ደርብዩ ስለዝቅበል ፈጽምና በዚህ ነገር ዝተዳሂልና እግዚአብሔር ጸሎታ ይሰማንኒልና ተስፋ ኦሪጽና ጸሎትና ክንገድፍ ከነቋርጽ አይገባአና አንዩ ማለት ነው። ስለዚህ በዚህ መንገዲ ንጸላሰናይ ከነቃለሶ ንኸሊና አሞዳታ እንታይ ንግበር ንዝበልዩ መጀመሪያ ካብዛ አይነት ሐሳብ ንሙጻ መጀመሪያ ካብዛ ሐሳብ ንሙጻ ንስሐ ብፍጹም ጸጸት ንስሐ ክንአቱ ይግባአና እዩ አብ ቅድሚ ነፍስ አባትና አቲና ንስሐ ክንአቱ ይግባአና እዩ ዝገበርናዩ ሁሉ በደል ዝገበርናዩ ሁሉ ኃጢአት ንስሐ ክንአቱ ይግባአና እዩ ካምኒ እሽተይ ክሳብታ አባይ ንስሐ ክንአቱ ይግባአና እዩ ወድሕሪዩ ንስሐ ምስአተና ነፍስ አባትና ቀነና ክቡናዮም ቀነናና ምስፈጸምና ብኡ ስቁኢልና ይኮንና ክንቅጽል ዝግባአና አብ ገዛና ድማ ናይ ጸሎት ግዜ ክህልወና ይግባአ እዩ ናይ ጸሎት ቦታ ክነዳሉ ይግባአና እዩ ስለ አድህኖ ጌርና ናይ ቅዱሳን ሰድ ጌርና መጽሐፍቲ ናይ ጸሎት አዳሊና ናይ ጸሎት ግዜ ፈሊና ክንጽል ይግባአና እዩ እንታው ሓደ ግዜ ይኹን ክልተ ግዜ ይኹን ሰለስተ ግዜ ይኹን አማዓልቲ ክንጽል ይግባአና እዩ እቶም መጽሐፍቲ ክረኽቦም ተዘይክኢልና እውን አቡነ ዘበሰማያት ኢልና ክንጽል ይግባአና እዩ አቡነ ዘበሰማያት እቲ ዝዓበየ ናይ ቤተ ክርስቲያንና ጸሎት ስለዝኾነ መጀመርን ንጸሎትና ውን ምዕረግን ንጥቀመሉ ጸሎት ስለዝኾነ እዩ ብዓብዩ ድማ አምላኽና መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ዝመሃረና ጸሎት ስለዝኾነ እዩ ስለዚ ናይ ጸሎት ግዜ ክህልወና ይግባእ እዩ ካለ ድማ ናይ ዘወትር ጸሎት ክንጽል ይግባአና እዩ ናይ ዘወትር ጸሎት ጸሊና ውዳሴ ማርያም ናይ ዕለቱ ደጊምና አንቀጸ ብርሃን አሎ አርጋኖን አሎ ነዚ ክንጽል ይግባአና እዩ ካልኦት መጽሐፍቲ ክረክብ እንድሕር ክኢልና ድማ ሰይፈ ስላሴ ሰይፈ መለኮት ዝተፈላለዩ ጸሎታት ኣለው ክንጽል ይግባአና እዩ በዚ ተወሳኺ ድማ ክንሰግድ ይግባአና እዩ አብ ገዛና ናይ ስግዳት ግዜ ክህልወና ይግባአ እዩ ጸሎት ምስ ገበርና ክንሰግድ ይግባአና እዩ ምክንያቱም ነፍስና ኣብ ልዕሊ ስጋና ክትስልጥን ተመሊስና ናብቲ ዝነበረ ሂወትና ከይንምለስ ነቶም ኣብ ውሽጥና ኣትዮም በዚ መንፈስ ዘጨንቁና ዘለው በዚ ሓሳብ ዘጨንቁና ዘለው ኣጋንንቲ ክነዳኽሞም እንድሕር ደኣ ኮይና ክንሰግድ ክንክእል ኣለና ነፍስና ኣብ ልዕሊ ስጋና እንድሕር ሰልጢናያ ንሕና ኩሉ ግዜ ብመንፈስ ብርቱዓትን ጽኑዓትን ክንከውን ንኽእል ድሕሪኡ ክንጾውም ክንክእል ኣለና ናይ ጾም ግዜ እውን ክህልወና ክኽእል ኣሎ ቤተ ክርስቲያን እቲ እውጆ ናይ ኣዋጅ ጾም ኣሎ ናይ ውልቅ ጾም ኣሎ ምስ ነብሳ ኣባትና እውን ተዘራሪብና ክንጾውም ንኽእል ኢና ማለት እዩ ዓርብን ረቡዕን እንዳጾምና
نزين تغيرنا اغزابير املاكون مسدخامنا مسبدلنا انكلنا نزص عارنا ريو اغزابير املاك ناغاننتي انسعرلو ناغاننتي انوقعلو حايلي سلازهبنا داغم نابتز نبرنا هيوت كينملس اغزابير املاك برديتو بشرنتو بكالينتو بمحارينتو سلازدغفنا داغما ينابتي هيوت عينملسنينا اغاننتون كاوانا يرحقو مالتيو نلومي زنبرنا حتر زبالة زيونيرو حاسابن ريزون دحراليكم صحافونا نايسل قطرناون ابتحتلو ابتكومنت كنقد فالكمينا بمصحاف حتو حاسابات دحراليكم كتنقرونا تخوليكم نزنق نقبر دما نايكزابير عملاك شرنت نادينا قدست دنگل مريم صلوتن ملجان ناي كلهم قدسانو حرويانو رديتن صلوتن ملجان مسكولاتنا يخون سبحات لاغزابير ولولاديتو دنگل ولمسقلو كبور امين